بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين لك الحمد يا رب حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون، ما أنت بنعمة ربك بمجنون، وإن لك لأجرا غير ممنون، وإنك لعلى خلق عظيم، فستبصر ويبصرون بأيكم المفتون. صلى عليك اللهم يا علم الهدى، ما هبت النسائم وما ناحت على الأيك الحمائم. إخواني، السلام عليكم ورحمة الله وبركاته. فإلا سعانات سلام تأكدب محاضرة دعاوى إنوبة لنسانين أيان هل كان إن شاء الله وحي إلهي قدرت سيو كشيء دونا بإذن الله أنا الله كاشنية محاضرة عنوان كيدو وحوية ورباهنتا هي إسلامك ورباهنتا هي إسلام الإعلام والإسلام. محي دارتا وحاينو دونينا محاضرتنا ماكو ايجي دوننا إن شاء الله إنن ورباهنتا صارنا ميسانكا إسلامك قيمة إنه ورباهيتا أينو ورباهيتا يقابك عيوش غيسو كسل إنه إسلامك وهدين تينا سببتو ورباهيتو أمان الله ده نلوشي النوردن محيانا ومماتنا يا إسكاله لله رب العالمين نوشي النوردن دعا الكستبا وحوي الله يا إسكاله وإنا إن كسلنا أرن كستبا إسلام كسلنا مركبوها الرئيسة وإنا إن وقالنا أويس حسوسنا حكمة الله كون كان ينوك يعني وهيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون وحوى يتيني يا إنس يا مخلوقات كوردن وحكى الله أبو ري متران إلى الله من عابدان بل كان نرشي أنه أوردن أما هنقطة ورباهن أما هالنقطة جناسي، هالنقطة جور، هالنقطة وحبر الشو، هالنقطة سياسة، وين نرشي النوردن، كسر إسناتا إسلام، من هني نبو، هو نرشا، لبودق ميو، إيو إسلام ككلا سارة، دين إسلام كنا ساين ويرد ميس، وحين النهاي. ضد نرشو ذو أردن كسرين يا إسلام مركا موضوع سيداس أي موضوع رني وآه ورباهنتا يا إسلامك ورباهنتا واب محيط وإلا ديك سيدا إري كالي أما إري كالي وحال إلا دا صحافة يوالك ربنا ور
iyo baahin ayay war baahintu ka kooban tahay laba eray ayay ka kooban tahay war iyo baahin warka waynu naqaana baahintana waynu naqaana warkii ayaa la baahinayaa oo meeshii uu ka dhacay ama laga yiri ku eekaan maayo waxa la gaarsiinayaa cid kale waa la faafinayaa waa la fidinayaa waxaa la fidinayaa ama la faafinayaa wanaag iyo xumaanba way yeelan karaan soo ma waxaa la baahinayaa warkaa la baahinayaa yacni sayi'a iyo xasana labadaba wuu noqon karaa sidaa awgeed ma sahlana arag inaynu ka aamusno ama aynu dhinacmarno ma aha warbaahintu labadaa weeo si aynu u fahanno aynu u dul istaagno ayaan doonayaa inaynu ogaano bay aynu taariikhda dib u milicsanno aynu tallaabada dib ugu yar noqonno heerarkii kala duwanaa ee ay warbaahintu soo martay warbaahintu ma mid imika dhalatayba ma muuqbaahiyayaasha ma wargeysyada ma websaytyada mise warbaahintu waxay jiri jirtay ummadihii horena warbaahin bay lahayd waxaa laga yaabaa inay qaar inaga mid ah ay ku soo dhacdo maskaxdiisa warbaahintu inay tahay mid dhalatay imika markuu ka fakaro idaacadda iyo muraayaddii laga daawanayay warka inay tahay mid iminka dhalatay laakiin warbaahintu hore ayay u jirtay weji kale ayay lahayd qaab kale ayay lahayd heerar kala duwan ayay soo martay horumar ayay gaadhay warbaahintu halkay soo martay taariikh fog aadi mayn xilligii nebiga sal allahu calayhi wasalam ka horreeyey aynu dib u yar noqono xilligii nebiga sal allahu calayhi wasalam ka horreeyey waxaa la odhan jiray casrigaa ama waagaa casru ljaahiliya waa casri lagu jiray mugdi dalaam daamis lagu jiray oo ahaa dagaal oo ahaa ka xoog badan inuu cuno ka tamarta daran alqawiyu ya'kulu daif carabtu xilligaas yacnii fasaaxadda iyo aftahaannimada waxa ay ka gaadhay heer tusaalayaal loo soo qaato oo ay ku faani jireen waxaa warbaahin xilligaa loo adeegsan jiray gabayada ayaa loo adeegsan jiray waxaa loo adeegsan jiray khudbadaha khudbadaha sanadlaha ah suuqyaa jiray sanadlaha oo ay carabtu isugumin jirtay halkaas oo ay ka jeedi jireen gabayada ay ka khudbadayn jireen rag caana ayay ku lahaayeen dhinaca gabayga rag caana ayay ku lahaayeen dhinaca khudbadaha waxaa laga yaabaa inaad xasuusataan almucallaqaat assabc aw almucallaqaat alcashr gabayadii loodhan jiray ee lagu soo xasuusto raggii waagaa caanka ahaa sida imruulqays alkindi mucallaqadiisu ay ka bilaabayso qifaa nabki min dikra xabiibin wamanzili bisiqin liwa bayna addakhuuli fi xawmi iyo cantara bishadaad هل غادر الشعراء من متردمي أم هل عرفت الدار بعد توهمي يا دار عبلة بالجواء تكلمي وعني صباحا دار عبلة واسلم وحي هاي قبي يضعسي قبي راد غيبي حمان يوناك برها قبي يضع حلقة وحلو أديك سنشري قاب كان ورباهنتها دقال كان ورباهنتها اللو أديك سنشري دقال هذا اللو قلت شري oo loogu diyaargaroobi jiray dadkaa lagu dhiirin gelin jiray
دك لوك عنشرين دجال مان أو يحسك عليان ولا يسكو أمان شيء ولا يسكو عايش شيء ولا يسكو نية تمشي ولا يسكو هو شيء وربهن تحل جاو هاي هاي قبي يلا أي مصوشة عني وحي كراهي خطابة أو الخطبة ولا خطبة ذيشري أو سوقية لهاي سوقية دي عانكا ألها عرفتها يسوقي ميشري وعكم إذا سوق عكاب ولقى خطبة ذيشري نين عانا أيال قولي بتاعه أخبر أشهد أمتا خطبة ذاها لقاها الله يوم جزاك الله قص بن ساعدة نكي خطبة ذيشري خطبة ذيشري لقولي بتدوك سيدة قص بن ساعدة يا كم إذا واي عربتو مكا حل قاس دقالك اي اديك سنشرتي انتاني دقال بقادي اما دقالك قداشي وحوها ورباهنتا نبتا اهي حل قاس شرتي قبيضة يخد بضا العقبة لو سنشري فقا قبيا ولا الى نشري ولو دير شرين وحعيان وحعمانا يقنوا حبيكو قادن شرين اما قبيا ربي وقبي شرين حلقي النبي صلى الله عليه وسلم أي مسوق قال حلقي أسنا قرآن كباءها معتسد النبي صلى الله عليه وسلم وين يلسي وحويم النبي صلى الله عليه وسلم أمت أفتهن مدى إيا فصاحة كفانيسا وواركيسا إنا نعدك أفتهن سنين قرآن بالك يعني قرآنك وحلقويلي أما القعري إنا كانان آية ويأوذي كريوية إنا كانان طبان آية الصورة وحبو يأوذي كريوية ومداس ساس بقى افتهم كهيب ومدى كفاني سي لغدو دا هيا أوذي كريوية دي إنا القرآن لي ما دان حلقي النبي صلى الله عليه وسلم ورباهن سيدي ورباهن تيوكلا أيورها رجل ورجل لي وحوي وحي هاين رجل النبي صلى الله عليه وسلم وها قبياجا وصحابة عبد الله بن رواحة أوكي حسان بن ثابت أيا كم ذاها رجل وناجا كتل شري أكو قبي شري قبي جودا هو أديك سنجري خير صحابي حسان بن ثابت وهو صحابي مركو إسلامي داوينا وهو رح اللي قد جاهلية دو قبي شري سونا قاري إسلام كأو مخضرة ميوها وحن سو قاري حلقي مدينة أي صحابة أي قبي شرين عبد الله بن رواحة ومدينة يميك قصبا نهاية أينو دبوا نغنى بداية الدعوة دعوة رسولك صلى الله عليه وسلم مركي النبي صلى الله عليه وسلم لأمري إن أرنك شاعيه أو شاغه أو دعوة قاسيه أهل كيسة يا قرابة ديسة يا عشيرة ديسة وقدو أيا وحكوب بلا أميتا قال النبي صلى الله عليه وسلم دقال كاس مو هين دقال لو أديك سيدي هب ليك لو ضابيو دقال كالنبي صلى الله عليه وسلم يو صحابتي سلو أديك سيدي وحوها دقال كورباهنت أيا لو أديك سيدي دعايده أيا الوفافي كدنا النبي صلى الله عليه وسلم سيانوي رسالة دا أما فرين النبي صلى الله عليه وسلم أنا من فوق وقارن حل يا سواء قارد واركيسي دعوة النبي صلى الله عليه وسلم تريتان كودا كيان كودا إن هاليس كتاي أيا وحسمين إن إن كور تقان النبي صلى الله عليه وسلم أو أي إحبار وصميان إنت أنا فافن دعوة الرسول صلى الله عليه وسلم سيأي النبي قومي يتبيان سيأي عربت أوه إيمان إيسا أنا أفاعي
مكي واحد هاي مال أي عربتي سقوطي ما ضو سنة كاستا هو حكوية لي بيت الحرام مسجد الحرام مسجد كان أي كعبة كتار والله يقانو مسجد الحرام أي عربتو وسو حتي شرتي مساجد كاس أو لدي بدأ تاعي نبي الله إبراهيم يين كيس إسماعيل عليه السلام هل كاس عربتي مجد القصة هي قصة قاضنا هنا سيدي النبي صلى الله عليه وسلم وارباهن هانو بلد عالمي قصوين بغن أبو لهب وقال لما قل انتي قال لما نكون نولا وها النبي هذيك وهي سورة دينا كسوة دكتي أيا النبي صلى الله عليه وسلم مركو عربتا إيمان سحتك سيو دعوة دي سوغوشا يقول وكهر تكي تري النبي صلى الله عليه وسلم سيو أرهي كي سوغوشا يكتو أو يلا هذا وحنا هاي نبي مرسل نبي لا يصادر أي بانا هاي إرعا أو حقه وشاقه حقه وكسوغن يهي إفتينك وطلمانه مقدقنا يكتران سو وصار نحريس وقهر تكي تري عربها سو قهل هيل عد وحوها أوهاعه أوهيسا أو ديغان هان يترى هان يأود هان با أي قرب السيان إلا إيا إنتا وقارسين يفرينتيس أمد أوردن أبو لهب مركو النبي صلى الله عليه وسلم بحو أبو لهب أي النبي قرب دبا قرب جري وحانو قرر جري عرفا وقرر صلى الله عليه وسلم هارو ميسننا إنا كان أنا قانو أذير بانو هاي وحوي ما هن عادية وحباك كسية وحن ودي شيلية وحباك مجنع وكورا أذير قايو كالطبقة أذير قايو أذكار سموي سودات بدن هم مقادن مايان إنا كان أذير كي أيها المشرقية ووحوية لماذا إهل لماذا أيها الضغة يسددك صباح هل رميسان يا ذلك هل رميسان يا ذلك بيك الشيقي مايو دعاية بضان أي كفافيين أبو لهب كاس يقال بضان النبي صلى الله عليه وسلم دعاية بضان القرآن لقصها أروري أيها لقفافيين حاكم إذا وانا دعايدها لقفا فيو ضدك سماها كتاليا ضدك وانا اكسن سي شخصية دودة لو ديرو او انا او اوودي كارين انا اقارسيان فريتو دو وانا اكسن ضدك اياه وحلو ليسكو دايا ان قفك شخصية ديسة لديرو سي ان لور راعين بحيك شاقي النبي صلى الله عليه وسلم وحي كتل مامين او قرآن كنا شاقي انو يهي ساحر مد وح سحرا او بدلا ضدك سحر كان وقال نساء يتعريف كيسا مكا لقيح يسحر وساحر وفرلو اسكال الالية وكاهن وفرلو اسكال الالية وقبيا ومجنون ووالية كورما صدح ذا شيء يقوك درنبا ولا قفا في النبي صلى الله عليه وسلم مركا اني قو سبت دي دويتو لاس عانو تسو قاري مركا غير لاس عانو يقول يلا هذان دينك هبل إسكيلالي وفرلوه أي رك بدن يقول يلا هذان رك بدن أو وحجرت كي عقاشي صلاديتي هلا عسانه أيقول هذا نك هبل إسكيلالي وحوي وسحر ولا يمكن سحر حان سميلها أما محان سميلها تسوي اسمها دي لسان يعني هو نسيلالي لها سمع فضباك أنا توجو نك هسان إسكيلالي لها سيان ويسحرين marka la yiraahdo ninkaas uu waalan yahay iska ilaali markuu marka ninkaas iimaado ee uu maqaaxay la fariisto waxii sheego shaahay oo ma iska caabila hadalkiisa waxa ka soo qaadanaya nin waalan oo waxii sheegay soomaa
marka la yiraahdo ninkaas waxba akhriyaa oo waxis waa gabay wax kale ma aha oo gabay ugu waashay waxiisa iska ilaali waxaas ma ka soo qaadana waa dagaal xun oo warbaahineed waxaanu ka hadlaynaa heerarkii kala duwanaa ee ay warbaahintu soo martay iyo in nabiga sallallahu alayhi wasallam iyo saxaabadiisa warbaahinahan lagula dagaalamay qur'aankuna uu ka sheekay نبي قال له ما حيل قريب إن لقطة المامة مجنون هي ساحر هي شاعر هي كاهن قرآن أيك ما هي كورمي وأنا عادا إلى هاي قالوا وإن النبي يدي هراء أي كل ده قال مجنون قاب كاس أن warbaahintu hadaba hadaynu soo gudagalno xilligan aynu joogno warbaahintan aynu joogno xilligan aynu joogno warbaahintu saxaafadu waxay leedahay faa'ido iyo waxyeelo waxtar iyo waxyeelo leedahay ma oran karno ولا وحيالا لا ده من أوران كرم وحتابلا هدي وحيالا لا ده هاي وحدي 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 وحتلا لا ده هاي وحتى أين دوني إنه أين إصلاحنا إسا أين هجاتنا إسا إيه وضد من عسني نوت المام إسا إيه أوبك كين يو حاسس كين يو ولا له يو أهل كين إنه تابر إسا إيه أخلاق ده من عسني إنه وش هجيسا ee warka wanaagsan inoo u sheegaysa marka saameyn bay ugu sameeyaysa haday xumaan leedahayna waa ta guriyaheena burburinaysa waa ta ina baabiinaysa waa ta qoysaskeena burburinaysa waa ta ummadaheena isku diraysa waa ta ceebaynaysa dadkeena sharafta marka waxay tahay inaynu taana iska qabanno waxaynu ka tilmaamaynaa dhammaanteed waxaynu isu tilmaamaynaa marka aynu warbaahin ka hadlaynana oran mayno warbaahinta haad maskaxdaada yaanay ku soo dhicin ninka wariyaha ah ee warka duuba ee baahiya warbaahin markaan ka hadlayno waxa weeye saddex tiir bay ku dhisan tahay baynu ku tilmaami karnaa imika midi waa kii warka qaadayay oo waa wariyihii iyo qalabkii uu adeegsanayay ama ha noqoto muqbaahiya uu ka baahinayay ama ha noqoto bar internet uu gelinayay ama wargeys ama idaaca marka intaas isku meel baynu dhigaynaa wariyaha iyo qalabkiisa tiirka labaad ay ku taagan tahay waxa weeye kii laga qaadayay ama rumaysanayayba ee warka qaadanayay kii laga duubayay ee warka laga qaadayay isaguna qayb ka yahay hadalka tiirka saddexaadna waa waxa la qaaday marka waxaa laga yaabaa inaynu dhammaanteen arrinka ku jirno ee yaanay maskaxdeenna ku soo degdegin inay yihiin warbaahintii ay gaar u tahay haddaba aynu warbaahinta iyo dhibteeda aynu wax ka tilmaamno aynanu ku soo gabagabayno sida ugu wanaagsan ay warbaahintu u shaqayn karto waxaan doonaynaa inaynu dhammaanteen ka faa'iidaysano oo ay warbaahintu si gaara uga faa'iidaysato soo jeedintan aynu caawa halkan ka soo jeedinayno masjid jaamaca magaalada laascaanood waxaynu ku salaynaynaa arrimaha aynu ka hadli doono shareecadeen islaamka ku salayn mayna waxaynu sheebka kala soo baxnay iyo waxaynu jeclaysanayno waxyaabaha aynu islaamka diinta islaamku inaga xaaraantinimaysay waa inay warbaahintu xaaraan ay ka xaaraantinimowdaan warbaahinta baryahan dambe oo markaynu xaqiiqada ka hadlayno qodobka ugu horeeya haddaynu ka dhawaasino waxay noqotay warbaahintu diradiraale diradiraale diradiraalu waa nammaamka nammaam baa lagu leedahay carabiga nammaam magaceedana waxaa la yidhaahdaa namiima oo namiimaduna qur-aanka ku soo aroortay oo nebiga sal alla slam baa ka hadla namiimadu waa maa namiimadu waa dadka inaad hadalka u kala qaadid hadalka aad u kala qaadid waa tiri
هبل بعلها أما قرار عسالها وقرار كلو كي هذا واحد شروي وركاس وادوتشيت كأدو ولا يلها أما يانا دو ولا هانم ب حرير ككده حياة ضد كحمينة نميمة واحد نميمة صاصة مين دلال نميمة صاصة مين ورباهت قاربا وحي نقدين أما أين تلمام نين تودا بدن يبا وحي نقدين نمام بين نقدين نميمة يكو شقيان بريهان دقبين أو وركا أي قارانو سينوسو قاران النجا مركز قلبي جينا وحي كوريبتا درين حمان أي كوريبتا ورآنا دوغين هبلوحو يلي أديو آنو غين او اسکافر دیا بودی گاهی، او مقاهد آدی اسکافر دیا، اما موبایل که آدی اسکار رو پروگیا، او فیس بوک اسکی گشته، ایا وحد مغلی سام، ور داوایی قلب گاهی داوایی، یا کوکه نه ور که، ور باید، آن هوس بسیار دارم، دیر دیر آن لیمدا هوس بسیار دارم، عاده ایله هم ور باید. أوه قف با ورباهن تويرية وحورنا يا وحنقبنا يا شرت شرعي لعب هنا يا لعب هو سين يا ورباهن أما هنقدان موب بهي يا أما هنقدان قوة وبسيتي هذا برا إنترنت يا مريات أما هنقدان هو ورجال زيادة أما هنقول هو إذا هذا سيدونا بوجيرة دونا هي أطيد وربهم فيه شير ترايد بقبنا يا سيدوا ودونو وهلا يا وحدونو شير يا قفك دونو فول يا بكذا كب وبه يا أو وحدونك شيري أن وحيمنا يا ورباهيتي باكا قادة سوركا وركي باي باهيني سي قفكي لقاها اللي با داواني هذا الكي با داواعي لبادي قف با اسبراعي ميانا ديرا ديرالي اهي سو ما ديرا ديرالي لنعا كسي كالي سميني وحيبا سميني يا مبا انتاني باهين با أيوه قفكي كلو تغيى وحيكون رانا يا هذا الباء هذا الكايري كتواب حاكون رانيسان هذا روح كقولها سداسة يجاو كيري هذا ما بوقي كمان أي تلين وناجي إصلاح أو ماي أوران وركا حم بماي دقيني ماي أوران بهم مين وركاس ويو كيري بحرانا يا هذا الباء سه كايري كتواب ووح معروف بيدن عارف مركز ورك داون إنسان أنت خوف عيت ما وح دونك واضح إني ورباهن تو ورك أنت كسر دبنا من جاز تكلنا جاز تكلنا سبعين هذا هبل البان وح قوي دينك تجوابي هي قاو تجسوا مو دونك بعدي أنا هي قا هي قا يعني ما هاي قرية قرية هو ورك سوق هذا هو يبي هذا مركزه يسقونا يسقون هو بس بعده دونه وهذا كان عايز كلام لو أقول يجيبه وح دونه يسقونا كهذا وح كدر بقى كدر ليه تاسبيانة هين درا ديالة عد ميانة هين نمي مدو ميانة هين مدي لهين نجح على تمبي يا نمي مدو ميانة هين مدي لهين نجح على تمبي and ميانة القرآن كقصوى عرورينه أو أن لما أمانين قفت بهاي نمي مدو قفت لا دحش هذا مركي لعائي دمي قال لقو سميني شاكدي سورة شاكدي سورة القلم كسوا عرورتين إلهي النبي صلى الله عليه وسلم الله الله يولي بعد أعوذ بالله من الشيطان الرجيم فلا تطع المكذبين ولا تطع فلا تطع المكذبين ودوا لو تدهن فيدهنون ولا تطع كل حلاف مهين هماز مشاء بنميم
لما أمان يوني بمدى هماز مشاء بنميم مناع للخير معتد أثيم عتل بعد ذلك زنيم أن كان ذا مال وبنين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين سنسمه على الخرطوم نكاس كضربها هذا نبي الله الله يا نبي صلى الله عليه وسلم أو نكان أو حلقوا سفينة يا أو ليه هاي هاداعي قفك سفوين كان إيه حلاف مهين مقدار بدن أو بين كدارنا يا أو إن وحو كدارنا يا بين مهين أن كرامة يا شرف لاين أو أن عزيز هاين أو يسقوا أن نفسي سكرامي ها هاداعي ولي بس فوين كيس حمابا إلى أي تحيا أولية هماز مشاء بنميم هماز وقفك معها كعاي وقفك تلمام أما إلها كعاي أما عرب كعاي أما قول كعاي أي قفك هماز بالله عيوب ترى قفك تطلع عيبه هذا الشيء هماز مشاء بنميم وقف تطلع أكل رح قاعدنا يعني معها وركز كدك هماز مشاء بنميم وصفة ذو ليدتها مين عين وصفة ذو ليدتها مركا وحين تلمامي كرنا قار كمي دور باهنتو قضب كاسا يكوده قضب كرنا ويكود عينو وإلهي نقح على انتنمي وغيبة دي لفت يد غيبة غيبة يدا قيبك أهدنا يقمي حنتا حنتا يقال غير كاظم حنت معيها حنت وحيها ذكر أخاك بما يكره إن الولاء غاك حستيد وحو ربسان أيو وحاسها أدي دونا هبتش لاني وصحابة دي سويتيسي هدول لي هاي بين هذا رسولك يا الله وهدول لي هاي وحان بشي قينو كورنا سواش وحيها إذا صحابة دي ويديين وحوية غيبدو هدان غيبدو النقطة غيبدو وحي هاي إن دولارك كحستي وح عيب ولي هاد كحستي كشيك تقداشي كشيك هدان الرهين با هدان الرهين هدان الرهين حوية وحي هاي هدان الرهين دوا افتراع وضعن فرطبا مالك غيبدو وحي غيبدو كنت نامي كرنا قف كان السفاو لي شيء كشك أو لبسنا يوم شيء كشك أو لبسنا أي الوقت ما مكان هنا تهاي غيبة تاسع غيبة مكا تلمام وركرنا ورباهيتو مالك استا دد حمانية غيبة واحدة دد حم إلى اللي بتشوفه سماه قف كريم مكورك غاضي قف كريم عيبتي ستحي يا سماها قف كي كلمي اللي تشوغا وما يا سماها ورباهنتو مياني هنتي قادي سي حنتا ومياني سوغلين بابكي حنتا هكا مياني كي سوغلين اللي قف بار لغا الشاغي وحو لبسانا يو ورباهنتو تي قادي سي مياني عيوب تنو عاسا مكا هالك عاسنا وحي قول عيسا ورباهنتو هتي قاب كاوش غيسو وحي كود عيسى غيبة دي باب كي غيبة دا أيه كود عيسى غيبة دنا إلهي أيه كون هاي إنو دي دي أو قرآن كي سمو هاي إنو غور همي قضب كالي أو رباتوي كورباهي تهدان تلمامو آذي مبضا أو آن لطبين ورباهي تويشاكتا وحقيق أنا جو كم إذا ورباهنتا وحن عرفن أم كشجينا لباتوين كأي ورباهنت ولاها سأنا دمان تيو أنا تيت كتوسم ورانو وأنا صاحب هذا يذكره وقبره تينو أرنك وهلست أولياء وحكم إذا خبسي ملان بكم إذا خبسي ملان تاسي لبي كنتا وحيد عن حلقي النبي صلى الله عليه وسلم حلقي النبي
صلى الله عليه وسلم أيد عقبة وحلق النبي صلى الله عليه وسلم هذا واحد عي نبالاضري لو رواية لو بجتني نبالاضري مين بالاضري إنه كسوق عرضه سكت كسوق عرضه قوم بالاضري إنه هاي بام في الأيام غير بني مستلق عي هاي وحلاضري إنه زكاة كسوق عرضه نيكي markii usbuudu usoo dhawaaday qoliyahaas ay qoliyahaasina waxa la yiraahay u diyaar garoobeen inay soo dhaweeyaan ay u soo baxeen ayaa ninkaas wuxuu soo xasuustay wax hore ka dhacay jiray isaga iyo beeshiisa iyo qolada marka dareen baa galay oo sii wariyay war waan nimankii waa kuwaasi haday doonaan baa waa bay ku dilayaan ninkiina waxa loo diray masakadii soo urubiyay waa buu iska laabtay حابو يوري كنا قد النبي صلى الله عليه وسلم قلبي سكدي ودي النبي صلى الله عليه وسلم كاني قاني إنو الدقال هاتها قدع أو غزيوه لقبه أو أيضا عان رحبا قرب سني هاكا ديك وذا القدع دي أو الله أعرفه إنه يكسو هرج يستيب بطير كم إذا تيرارك إسلام مكاس إلهي وعرحي كاكا ورمي أياوحو تلمامي أعوذ بالله من الشيطان الرجيم وسورة الحجرات أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين فتصبحوا على ما فعلتم نادمين إلهي الله الله يا مؤمنين أيا إلهي وحليه حي وآيادا نوت الماما يا إن وحك الله الشيغ إن لسكه بصدو إن لسكه بصدو وحك الله الشيغ إن لسكه بصدو سيان لو قفل أما دباته أنا أسوه قاعدين عدك لي وهي دوتو أنا لقى قوم مين ولا قش لي أرني كاسو إلى هاي نوت المامي وها يعني عن صراحة سوستا ورك السوون مرك الله يالله يورك السو ورس سوون عن صراحة سوستا قوله النبي سليمان عليه السلام قوله النبي سليمان عليه السلام يا شاكديسي وحما كحسو صدان هدهد كي مركو نبي الله سليمان وواي ويلي حقوكو مغيا هدهد كي وقعان صدي هدو ورع دولي موايو إنو عقاب متيسان أيو حما كحسو صدان هدهد كاسي نبي الله سليمان بويني وحانو ودور حمي وحكم مغنا يعينو ورسمانو كاني وهو كاني باشا سبق إلى الله سورة النمل إلهي وكور رمي أيا إلهي ورمي ونبي الله سليمان كور رمي أعوذ بالله من الشيطان الرجيم وحشر لسليمان جنوده من الجن والإنس والطير فهم يوزعون حتى إذا أتوا على وادي النمل قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين وتفقد الطير فقال ما لي لا أرى الهدهد أم كان من الغائبين لو عذبنه عذابا شديدا أو لأذبحنه أو ليأتيني بسلطان مبين فمكث غير بعيد فقال أحط بما لم تحط به وجئتك من سبأ بنبأ يقين شاهدك عيب ودرس هدهدك إصدقاء ورمي والحكومة أيها ورب ليمي لكن ورقاس هو ورصبا
أو بسبب الذي هي سكوسو أركان قطار كجارسي منسوجا أو وحن كرين وجيتك من سبأ بنادي سبأ يمنا وحن تاجين ور عقبك هذا ور سوان أو يقينا أو أن شك تجر مكورك إلا سوء أهمية دليله وحو كورم يا ور كسوان الذي سكوسو أركان وحوي ولبا ور مهمة أو دعوة وبل إنني وجدت امرأة تملكهم قبل قب قرلة وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون وركاؤك كياني هدهد كاسي يعني سببك كياني بقرة داشي يقوم كيدا أو أسجودي قرح أسجودي أو أن الله أسجودي مركا الله بدينا بينو كيغينا شيكا دا هدوك فرطة ما هور اسكو دردرة ما هور أن الله باهنين وور أهمية دي سلاء أو أه دعوة أو أن دادك حق لك يرسيو دادك قرح دا عافذي أن إيو دينا عينو كيغينا أن آيات أسوا بقاضني با إن هدوك كاسي مركي ورميي بوكو ورمي ورق السوغان بنبأ يقين لكن محاي نكا إذا حيستو ورباهين كذا محا حيستو ور غير يقين ور آن سوغنين أو شك كتيرو أو مرمدو كتيرو أو آن صوه بسن أي أنو مالك استبقي سنايو أي أنو مالك استبقي سنا لباكا بضن أي تاسينكو هاي ينوكيت مركا هبسيبا لآن تاسي إيه يقين لآن تاسي لبتغى يلاب وحيابها أي ورباهتوين وحي الصو كم إذا وي بضان تهي لباتوينك وي بضانيين وحا كم إذا موقتا أي سليبين با حمان تهي فافيان وامحي حمان يعني قوليها اني بالبوليسي ان بدنو حلقة قيلية المسلسلات تحنياش لغا سوى ترجمي اف صوماليغا لغا سوى ترجمي تركيغا هنديغا مكسيكيغا عربا انكو وينو صوب مقانا هاو هكذا نفردنا قوليها اني حلقة يابا إنه ضاونا يوم مسلسلات وريدوميسا رقم بيسا عرور بابينا حاسس بابينا يا فافيا ورباهنتا فافسا ورباهنتا أين نقامو أي يا فافسا عذي كما هذا شو مال مال لقى هاللي مرمر بقى لقيني أحبوا لقى بقيني سواي برنوايا هبالي يريو هل كي بقى لغسي ميسي هل كي دعوة اللفافين لها أياه ورباهن تي بوح يوارك تابا الرسقو ذي قلي إني حمان تفافيان تحنياش وطيب كميدا حمان طيبه كرنا وادلا قرميسا إنت كرنا وادلا قرميسا منكراتك إيو فسقي قبضان إي فافيان إي قويها لغو بابين أيو أيضاً يرد الربا بين يوم أيضاً يرد أن تصارها كذبا نيسو حقيقة أركاس وسامينيا أركاس دريها نايو سامينيا أو دقبا كدغميا دقبا كدغميا مسلسلاتك لشيء مسقار كم إذا مسلسلاتك وحابي أبديه بالله إلى هذا قبر لقبو أيا واحد تعلان أيا نكره iyaduna ninkeeda jaalaanaysa ninkeedana ma jaala ninkeeduna iyadu jaaliyay iyaduna ninkeeda jaasha ninka jaala gabadh kale u jaaliyay marka waxaan tahanaade waxay baraysaa marka inay waxay baraysaa ama ay ku aababinaysaa guriyeena iyo hableheena warbaahinta noocaas waxay ku aababinayaan in gabadhii la qabay ayba ku fakarto inay xaq u leedahay إنه نكاة علاقة أو أي لا شيء كيسن كرتو
مركا او منك يا مقيه هي صبا ومعلم وي ورباهيته معلم اي مكسو مقن هي هو غريغا انو دبا ما مركا وي وقيب كميدا دباتويك اي ورباهيته اي نغارسيسو ودباتوي كميدا قيبت ورباهيته نغارسيسو اب يا اب اي يوبلط ان ورك حمان طلفافيا اب يا اب يوبلط aad iyo aad u badan qaada dhiga lama ogola in wararka la qaada dhigo xumaan baa la qaada dhigaya sidii xadiithatul ifk xadiithati aaysha been abuuradka laga sameeyay ee abdullah ibn ubay ibn salul munafiqasi oo intii dambiga intiisa weyn qaatay suurata nur ku soo aroortay sheekada suurata nur ku soo aroortay marka waxa weeye warbaahintu waa seeftaas labada dhinacba wuxuu jirtaa waa cumladaas ama lacagta labada waji leh waa shaygaas aynu wanaaga u adeegsan karno xumaanta walaysan karno dad badani kuma dhiiradaan inay arrimahan aynu ka hadlayno ay ka hadlaan qof kastaaba waxaa laga yaabaa hadduu islaan ka hadal inuu sidaado war muubaahiye hebe iyo wargeysa heber baa u arkaya inaad isaga beysanaysid wanaaga waa in la faraa xumaanta waa in la reebaa waa inaynu iska reebna qodob aad u muhiima oo dad badan oo caawa i dhegaysanaya oo facebooka imika igala socda bogeyga cabdimaalik musocol doon igala socda kamaraddaa dib u daawan doona muuqaalkan aynu halkan kaga tegi doono ku duubi doono ayaa waxay adeegsadaan baraha bulshada iyaga laftoodu waxa ay u malaynayeen intii hore oo dhan inaan wariyeyaasha oo keliya ka hadlayo ee waxa leeyahay waxaa soo baxay iclaam badiil wax la yidhaahdo warbaahintii caadiga ahayd ee taqliidiga ahayd ee jirtay wax bedelay oo ah yacni waxyaabaha ay baraha ay bulshada ku xidhiidho sida facebooka iyo twitterka iyo whatsappka iyo snapchatka iyo kuwaas iyo kuwa la halmaalay la midka kuwaasi dadki inta badan way adeegsadaan maalin kasta dadku waxbay soo dhigaan qoraalay soo dhigaan ay wax ku baabiinayaan ay dadku xamanayaan ay dad isku dirayaan waa dadka caadiga qayb bay ka yihiin warbaahinta xumaan sawiro xunxun hadallo xunxun cay iyo ceebayn iyo hanfar oo ifki miidha sidii ifkigii caasha hablo maalin kasta been laga samaynayo oo xumaan oo cirdigooda la dhaawacayo qur-aanku waa kii inoo tilmaamay suurat nuur yani waxa weeye inaan laga aqbalinba shahaada dadka yidhaahda ganaam xumahaya dadka muxsanaadka ee dhowrsoon ee aan afar marag la keenin waa inaana shahaadaba laga aqbalinba ilaa ay toobad keenaan oo ay soo noqdaan waxa weeye khalaas dadkaas inaan la dhagaysanba weeye warbaahintu hadday been sheegto ama qofka facebooka isticmaala hadduu mar been sheego oo lagu yaqaano been abuuradka waa inaan dib looga dhagaysan oo la calaamadiya wuxuu noqday meel aan la kontrooli karin haddaba dadkii waxa weeye waxay noqdeen inay waxay doonaan ku hadlaan waxay doonaan yidhaahdaan iminka suuqaa markaad maraysid dee inta wanaagsan baad la fadhiisanaysaa masaajidkan aad imanaysaayo inta wanaagsan baad la kulmaysaa suuqaas cid yani ku aflagaa dayn mayso wax kaa soo qori mayso cid wax lagaa sheegi maayo laakiin marka facebook ayaa kontrooli sawirkaaga lasoo qaadanayaa wixii la doonaa lagu dulqoray waa lagu jarjarayaa sidii la doonaa lagu dhigay waa warbaahintaynu ka hadlaynay miyaanay kuwaasi ogeyn inuu ilaahay qorayo oo malaa'ig u soo diray oo aan wax kasta oo lagu hadlaa aanay yacni sudaa aanay tegeyn wax kastoo lagu hadlaa inuu ilaahay la xisaabtamayo miyaanay ogeyn aayado badan baa tilmaamaya inuu malaa'iga ay qorayso bacda acuudu billahi min ashaytaan rajim maa yalfidu min qowlin ilaa ladayhi raqiibun catiid malaa'ig baa inaga qoraysa waxaan waa la qorayaa ama ku dhawaaq oo dad baa aaminsan facebooka waxbaabaal qiyaamaha laysma weydiinayo facebooku midhaa qur-aanka kadib buu soo degayo isaga laysma weydi qaar basa aaminsadi qaar baa isle maxay aayadi kumay soo aroorin facebooka iyo whatsappka yaa iyo iimada iyo waxyaabaha la midka qaar baa bas aaminsan badi
مالين كسته وحويه حمان بالو فافنيه وحويه حمان تعاد فافسا اسلام بحارانت نيمي دين الاسلام بحارانت نيمي سي اوغو اوغو قبر باد جليسا حمانتي دبا لو داوانايا يوتيوب كات جليسي فيسبوك كات جليسي دبا لو دغيسنيا وهي دبا لو داوانايا دبا لو اخسنيا حمان كاستو اطفافسي وانت في القبر والبقري سنه وناكسن هي سنه حم بعدا تيهدي قال البقري سدا يا عماش هذا يعني وحيابها حمان تروح كسر رايسا الا يوم القيامه كسر رايسا لا بدر هل كاسي كوغو منيسا وناقي اتيخدينا هل كاس كون مساج كانا ديستاي ولوغو توكانيا قبري كوغو منيسا خير كيلو وصدقه جاريه كذلك السيئه الجاريه تشري سدي حمان صعنا ساتري سدي هذا حمان كوفا في زيد فيسبوك يوتيوب كا قران اما صور اما وحكله او مقاله او حاد اوكت هاي المحاران ياي ورب الكعبه سياتيك في القبر هدانو الهي بسامحين الهي بسامحين وكوي بنيا وكوغول لنيا عذاب قبر باكر مركا ضدك فيسبوك امك فروه كبه وماشا كدرا وحنا انشيغي ان ليهي تحنيال بي فافيان اي انشيغي مقبهيان اي انكو شيغي ورقيس اي انكو شيغي اداعاد وحا كدرا ضدك عادي اهابا كدرا او حمان تفافية ورباهنتا وحا تكداب علي الله باكو قول حساب طمية هذا الكو اما هكا صبحو اما اد قرتي اما اد فيديو مقالس كدوبتي وحلي هاي حمان ايو وناك حمان ايو وناك هذا الكا انتي سو وناك سنينا دي وي وناك سنتا انتي سحمنا وي حنتاي اما قر اما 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 كو هذا هدو وناك سنيا هينا وناك ايضا ضيضا هدو حنيا هنا حمانتو أيو لي وحنو باقي ولا رهي انت سوهوز قلسي ورباه انت اما هذا يكسلتو برهي برشادو كحليو دو اما هالنقطة ورباه انت معروف كأيام اسكحذي انك صورنا عيسى اما هالنقطة انت نهور فرددا وحنو باقي ارنكا دبها الله ايغو دبها الله ايغو وحوي حمانتي سيئ وناقي سليه الله باين رح حساب طميه أين أؤذيك سنو وناقي آوي ورباهنتي هل كان كامرات قرآن كواركا ورباهنتي ماضي محاضرة دوي أغاينا ماضي هدو ميركا لتهي أوه ديلغو غبنا يا مناسبة سياسة ديدوكالة سومي مادين هدي لو عايه يبيرو هدي لو ورنيو وحا ويه قولا ساسا هدي حمان لو شيغيو سومي ما بينو مي دوين حمان ما حي وناغن اي واديك سواي حياتها ان صباح مسوسان ايو عاكمنا اولها اي مرباهيت واديك ستو اي صدق واديك ستو وحكم اذا ويرها هبل با هبل كباها لطر الله ماما قشن شكرا هبل با يعني قفكا كبابي يبي قرنية يدا عديك سنية هذا كان وحاي إور باهنتا عديك سنية ما بو استعمالي كالمدى قفكي كلاك بها لا دول مرين كستان لا دول مرين يستقن هذا وتروح سرانية نكاس وحبك قمور غيبي يا عديك أنا كلاها لا دول مرين دل يا رب دل أور باهنتا كشق يسوه هنا داوان إيسا أو هل كان كسوان أو ميل كاستاتي وكتوب مقال كيغاسي غورتو دونا بها غاني وحنوغو باقيا لغا بلابو يمكا اهدافتي ايو تيدوينك او برباهنتا كلا وناقا هوا ديكسدو ديب هاي سسوحو قاب كيبا دوغو شاقين كرتا دعوات دوغو شاقين دعوات دوغو شاقين ايو بساتد كاكوغو دو محاضرات كاكبحايا وناقا كبحايا افتن كاكبحايا رحمتا كبحايسا ورباهن دوب او غارسي يوتيوب كغلي فيسبوك كغلي ميرها كفافي عن شر ذكرك ممرية كدك وفرو ميل ضد كسي هدي غيستان ضد بدن باكو هنون ايا دعوة داس ضد بدن باي ونغنسة زيادة هنون هنون ديرا او تذكير ونغنسة فذكر تذكير كاسا ضد بدن باي دعوة دا بلو فافي
انت تسودي جيسيد وحيابا كلا قرآن صادو إن ماذا قرآن كعدك ودؤاد كأم عاية هاي إيه ملعامة ده توقع علم ماذا مسيات الدادة توقع إيه قرآن كودؤاد معاية هاي ما نلبى الله أرضي ذا إيه معلمين تأيو أي ماذا آت كأم عام قرآن كود أخرس كقرآن كود لبى الله نو كدوب خسارك ماها وادي كوا كربا كدوب كوا مقالة كدوب أو فاف حاكو تشبن حاك خسارة سا إيه رو وقت يا سيسي يجود دعوة دوالي كسو دعوة دسياد دوالي سكرتا مرك حمام وها ليو هذه قاعدة فترة هاورن إسجا يوري أم هاي قلقي قاد أيام كي قاد يبات حتى ما شاء دوش قيسي كهذا البن ما يسوع أنت حن سوقا هذه قاعدة كساري كرا أنت حن تدو هذا الحن أو دعوة يا ولالك وكيري هذا كرب نمام هنقول غيبة هذه سن حفر كأيو بنت أو صمين أيو قف با قف كلا كتير ما ميا وحرنا يهبل واب سقماس هبل واتو هبل واسيدان هبل واحاس كيس اسيدانا عدو واحد آمسان تهيانو بمان قرن والله هو يسكسي بان نقان إنسان يسكدم بان نقان إنسان تد قادان قيب تادات كل هذا قيب تادات كل هذا وحلا يا بابا هنا قيب توين كل يلتي آن نقاطين يعني كما هو الذي تولى كبرك كي توين قاضي ورقادو كي توين قاضي هذا هو تفتر أنا أقول الله هذا ما يو هذا سوى حسوسانين ورياشا هذا كان كل هذا هذا كان موبيل هايستا ذكي مقالدة قدوبتا مقالدة ونعسة قدوبتا ماني كستا مناسبات قدوبة ونا كفاف علمي كفاف خي كفاف دب أين سوصحنا دمانتين وحا مانتا داد كيني دب دعا كور رياضي ee marba naciib ka tusay soo colaada iyo wax la rabay illa amusiyo fitnad la doonayay inaan la toosin ee uu nabigu sallallahu alayhi wasallam ku tilmaamay uu yiri waa ay ka toosiyo fitnada waa malcuun wa fitnadu way hurdaay daayay nabigu sallallahu alayhi wasallam ha toosinina man yuqidha warbaahinta lagu toosiya maalin kasta soomaa warbaahintu ma toosisa ما كدا وانا فيسبوك يلا يا مباه يا شيء ورجيس هذا مكان السنة إذا عدا ما كدا جيس السنة وحدتك حمان حسوسين يا لباتو حتى تتسوق على جاري حسوسين يا ورباهي تكو ما كدا وانا وحيابا عينا تشوقين وعينا مغلبة هب الميل كيوري بري أورا تاريخ أورا وحيابا دعي أو كيد هي فتنة ميانة ورباهي تقايب كاين شيء كان إذا حسوسين يا حلقي غزوة دي بني مستلق لعضي أو منافقي عبد الله بن أبي بن سلول أيا وحو أركي أنصارتي هي مهاجريتي أو ساس إسكوة أنصارتي خزرج هي أوس أو دقال هوريك كده حنشري ولكن ساس إسكوة مغطي أو ميل وضع فردية أو عيل كوضع دانسانية أو أيوم با أيو أدرين إن يهودي هيد يهود ني يهودي أنا ما لاني إنه أركي هذا يقول إن قال أما منافق أنا غضي أما يهود أنا غضي أيا وفاقي أو سي خزرج أو حالة دول في عنده وحول نبالة در يهودية أرضو نحفري صو نحتك أو وشاكي دقال هذي متدابة دقال مين فرت السلام المالي أو سي خزرج والله من قبيلة أو يمنينة ومدينة دقية مثل يثرب أو المعذارها أو كتر مماشا ولكن اسقماضي أرادوا أنت دحبري ستيد من اليهود بالأطرة أنت دحبري ستيد وغشاكه دقال هبل دقال دي صارح مري وغشاكه كيبا دحبري ستيد وطبي وبلابا يوغو موغا مكاسم بي وكبلابا تيبا سيفي بغل سلابا تيبا النبي صلى الله عليه وسلم وردي عاها هاي أيو كيري وكي وركي لسوغا رسيي ما أنيقو إيدي لتلا يعني أمانو إيدي لتلا أيات ما هي دعوة دي جاهلية هاي أيات كل والله ميسان وحي هاي سجيت جاهلية ها أيات ما هي صور ميسان وحي النبي صلى الله عليه وسلم دعوها فإنها نتنا أو كما قال صلى الله عليه وسلم وقلنا كتجا ومش حديث كاسكيني سانو ملاين يوم أو كما قال صلى الله عليه وسلم دعوها فإنها نتنا طب يا لدو يو قاب هاس أوكله وحوي كتجا وقلنا
مركا ورباهد مياني قاب كانكا يهودي جاهي أدري المسلمين تاريخ مياني إما كوشقين سوير كان بلاده بسم لها إنا إنا حسوسي سو وحكرا إنا ديغان ديغان كدرتو إنا قبيل قبيل كدرتو إنا تلاهد قواسي وانو كسهورت نوعا يوانو قولان يوانو ساسانو سمين وحنكو سو قبا قبايني ولا ليا نرش إنه أردن عينه كدين لله رب العالمين أما ورباهين هالنقطة أما جناعسي هالنقطة أما جور هالنقطة أما سياسة هالنقطة وإنا إنه كسر إنا نرش إنه أردن إسلام حوك قبا ورباهين وحي أردن إسا وحن لا إنها حير ك ورباهين حير بان لا إنها حركة إيه أفكارها شغل قاله لسودة يويه حركة راد لهذا هاي وريو حركة راد لهذا هاي شرع إلهي كودة تيجي أو كوت المامي كاكل هاورن وحن دونان كهضية سدان دونان وشجية حرية بان سمينة يا أمارس حريتي ماها حرية دادة وحياة بضم بتكوها قاتين كرتا ونا جاجا وحياة بضم بتكوها رنسي كرتا قوانين تأي جاردو سميسي وضع جا هذا يكسن يانو دستور كونقان يانو قرآن كونقان نرش هذا أردن قفوا أما وريه نقو أما وبره بيشد هذا يكسو كسلة شريعة الإسلام كم أنت أسم كسو جب جبينيا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا الله خير.